قهرمان نوبتی ما یکی از سیماهای برجسته ادبیات معاصر تاجیک است که توانست با آفریدن اثرهای جاودانه در مشهور گردیدن ادبیات تاجیک حصه‌گذار باشد. نویسنده خلقی تاجیکستان، برنده جایزه دولتی به نام ابو عبدالله رودکی، شادروان فضل‌الدین محمدیف. استاد فضل‌الدین محمدیف هم شخصیت بزرگ ادبی بودند، هم انسان کامل که از همه مشکل تر هستیم. انسانی بودند که نیکیشون از خرد تا بزرگ می رسید و به هر جای قدم می اومد می گذاشتن در اونجا مهر و وفا، خنده، خوش سخن خوش گل می کرد و چهرهشون که نورانی بود، صحبتشون هم همیشه پر از صفا بود، پر از نور بود. یک روی، یک زبان، انا یک مردی اول همت، یک مردی جسور، یک مردی مهربان، همین گونه یک انسان بودن. بهترین پدر، بهترین بابا، بسیار دوست می داشتن مونا. اصلا فضل‌الدین محمدیف در شهر سمرقند به دنیا آمده است. در ابتدای عصر بیستم شهر سمرقند یکی از مرکزهای ادبی و فرهنگی تاجیکان به حساب می رفت. میگویند که پدر ادیب کسب صحافی را پیشه کرده بود و همیشه با کتاب سر و کار داشت و شخصی با سواد و صاحب فضلی بوده است. این است که از خردی علاقه پدر توانست به دل فضل‌الدین نورز مهر به علم آموزی را بیدار کند. کتابا بسیار دوست می داشتن، دانشی نغز داشتن. با پدرم و عمکم، عمه‌هایم هم کتاب و کتابخانه بابام در دلشون جا کردگی. از یادداشت‌های خود فضل‌الدین محمدیف. پدرم مقاوساز مشهور بودند. برای جمع کردن کتاب‌های نادر هوس زیاد داشتند. از کتاب‌های بزرگان شاهنامه فردوسی را می‌پسندیدند. آن کس مضمون این حماسه عجایب را به ما خردسالان قصه می‌کردند. پدرم ما را هیچگاه دوغ پوپیسه نمی‌کردند و از آمدن دیو و اجینه نمی‌ترسانیدند. شک و شبهه نیست که پدرم در حیات شخصی و فعالیت ادبی من تأثیر بزرگی رسانیده بودند. فضل‌الدین محمدیف زاده محیط فرهنگی سمرقند بود. در روحیه معنوی و فرهنگی همون عنعنه‌های فرهنگی تربیت و کمال یافته بود. از این خاطر در ایجادیات او همین چیز، همین نقش فرهنگی محیط بسا نمایان به نظر می رسد. فضل‌الدین نورز آرزوی هوانورد شدن داشت. این است که اول در مسکو با آموزشگاه هوانوردی داخل می شود. اما رشته تقدیر او را بازپس به وطن می آورد. محمدیف یک فرزند تاجیک بچه بعد از جنگ هستند. بچگیشان، جوانیشان یک اندازه بعد از جنگ تشکل یافتگی. خب اون سختی ها، مشکلی های زمان جنگ، کار در دهات، بعد برار نگرفتن تحصیل در مسکو، همه اینها سبب می شود که یک اندازه از خردی به زندگی اونس گیرند. پس از فوت پدر او با دیگر پیوندان با دعوت برادرش عبدالحمید محمدیف نطاق رادیو که آن زمان با نام لویتن تاجیک یاد میشد به دوشنبه می آید و از زندگی میبعده او در این شهر جریان میگیرد. 14 ساله که اومدن اینجا با نزدی عمکم زندگی میکردن. بعد عمکم اون کسا با ردکسی گازeta کار بردگی همچون شاگرد. اوشته هم خیلی ترقی کردگی. از همینجا رفتگی خوندم به مسکو با 2 بار. ستون خاندان پدر از عالم گذشت و مرا گویا در بیابانی تنها ماند. بعد دست مهر و نوازش برادرم یکی از نخستین سخنگوی های رادیوی تاجیک عبدالحمید بر سرم رسید. او مرا به دوشنبه آورد و برای به کار ماندن به ردکسی گازت تاجیکستان سرخ برد.
муаррири газета Самад Ғанӣ аризаамро аз назар гузаронида фармуд ки аризаи дарозтар нависам. вай аризаи дуюмро ҳам норозиёна хонд ва пурсид: мактабро кай тамом кардӣ? 3 сол шуд. то ин вақт чӣ кор мекардӣ? таъбилчии колхоз будам. таъбилчиам кори ганда не. дар аввали ариза навис ки вазифаат аз чӣ иборат буд, чӣ хел замин чен мекардӣ. қариби пешин Самад Ғанӣ омада варақҳои сиёҳ кардаамро гирифт ва болои аризаи аввалинам навишт. барои имтиҳони 2 моҳа шогирди ходими адабӣ таъин карда шавад. дар баробари кор дар нашриёт Фазли Муҳаммадиев ба эҷодиёт камар баст. маҳсули эҷодаш зуд шӯҳрат пайдо кард ва ба адибони маъруфи замон Мирзо Турсунзода, Боқӣ Раҳимзода, Абдусалом Деҳотӣ ва доираи васеъи дигар хонандагон писанд афтод. махсусан дар офаридани ҳикоя камназир буд. нахустин ҳикояи худро ба назди деҳотӣ оварда будам. подшоҳи Остин ном дошт. деҳотӣ ҳикояро хонда, рӯзи дигар маро даъват карданд. ҳикоя мешавад, гуфтанд муаллим. ҳикояро ба журнали Шарқсӯх баред. аз носирон онҷо Фотиҳ Ниёзӣ, Толис Пулотов ҳастанд. Толис ҳамсинни худатон, лекин адиби пухтакор аст. маслиҳатҳои хуб дода метавонад. яке якбора ҳамчун маъруфтарин нависандаи мо аз байни албатта насли худшон, баъди устод Сотимуллузода, баъди Икромӣ, баъди Фотиҳ Ниёзиву Раҳимҷалилу бо як ида нависандаҳои дигар, ино аз насли Пулот Толис ҳастанд. масалан Пулот Толис ки дар насри муосири мо як равияи нав тадқиқи бадеии психологиро оғоз карданд. баъди он кас Фазлиддин Муҳаммадиев ҳамун равияро идома доданд ва бисёр комёб ҳам шуданд. оғози ҳикояи ҳақиқӣ, ҳикояе ки ҷавобгӯи адабиёти ҷаҳонӣ аст, аз Фазлиддин Муҳаммадиев оғоз ёфт. ва ман фикр мекунам ин ҳикояҳо ҳаргиз кӯҳнаштан надоранд. умуман нависандагони ҳақиқӣ ба мисли кӯҳнаварданд. масалан бояд ҳатман ҳамин қулларо бароянд. ҳамин қулла чист? қулла муқовимати мавзӯъ, вазнинии мавзӯъ, ки бояд масалан кашф кардан, тасвир кардан бисёр мушкил аст. ба мисли тай задани қулла. агар адиб ин бисёр мушкил шуд, ана ин роҳ аст ку аз паҳлӯ мегузарам, аз паҳлӯ гузаштам ҳам қулла баромадам мумкин мегӯяд, қулла барои нест, фиреб аст. дар Муҳаммадиев ин чиз набуд. аз ин хусус масалан хонанда метавонад барои андешҳои мара ба таҳлил гирифтан, масалан як ҳикояи рӯзи дафни уста Оқилро хонад, худаш бас аст. ман барои бачаҳо менависам. ман адиби бачаҳо ҳастам. ҳар гоҳ ягон китобро ба даст мегирам, мутоилаа мекунам, хоҳ нохоҳ, беихтиёр аз сари ман ин фикр мегузарад ки ҳамин қисса, ҳамин ҳикоя то куҷо барои хонандаҳои хурдсол мувофиқ аст. ҳатман ҳатто асарҳои тарҷумавиро хонда ба худ мегӯям ки оё ҳама бачаҳои мо ҳамин асарро хонда мефаҳманд ё на. чаро? барои он ки дар адабиёти мо барои хурдсолон асари насрӣ ба хусус асари насрӣ хеле кам аст. аз ҳамин сабаб вақте ки асарҳои устод Муҳаммадиевро мехонам, ҳамин хаёлу ҳамин савол дар сари ман пайдо мешавад. хушбахтона як қисмати зиёди ба хусус ҳикояҳои устод Муҳаммадиев барои бачаҳо аст. ҳамин варта, палати кунҷакӣ ки асарҳои ба қавли психологӣ ҳисоб мешаванд, ҳамин асарҳо ҳам барои хонандаи синфҳои болои мактабҳои мо душворӣ надорад.
инчунин қайд кардан лозим аст ки мо ҳатто ба тариқи озмоиш бори аввал баъзе ҳикояҳои андак калонҳаҷм ҳатто рамани палати кунҷакиро ба бачаҳо хонандаи синфҳои 8-10 мактабҳо додем ки мутоила кунанд агар зарур шавад дар сари ҳамин қиссаю ҳикояҳо як баҳс ороем бачаҳо хондан фаҳмиданд танҳо дар ҳамин жанри ҳикоя ки аз ҳама жанри хурди насли бадеӣ ба шумор меравад дар радифи навелла ва дасти қавӣ дошт ва дар ҳамин як жанри хурд тавонист ки як мактаби бузурги эҷодӣ таъсис кунад ва масалан ҳамун мактаби ӯро баъд идома доданд урум кӯзод масалан саттор турсун абдулҳамид самад кароматло мирзоев баҳман ёр ҷонибек акобир дигару дигар аз ҳамин насл аз қафои баъд муҳаммадиев рафт ва муваффақ шуд яъне як вижагии бисёр асил бисёр муҳими ҳамин мактаб ҳамин аст ки дар як жанри чӣ гуфтам жанри хурди ҳикоя масъалаҳои бисёр мураккаби фалсафӣ ба миён гузошта мешуданд. ҳар касе фазли муҳаммадиевро аз наздик мешинохту мешиносад аз паҳлӯҳои ҷолиби хислаташ хусусан дастгириҳояш барои эҷодкорони наврас ёдрас мешавад. нависандаи халқии тоҷикистон абдулҳамиди самад ёдовар мешавад ки фазлиддин муҳаммадиев аз зумраи нафаронест ки ӯро аввалин шуда дар роҳи адабиёт дастгирӣ намудааст. бисёр одами нарм табиат будам фариштахӯ ҳамту дидан шумо назди ки омадед ман гуфтам назди шумо қабул карданд чӣ да омадед ман гуфтам ки ҳамин ҳикояҳомо овардан пурсидан ки ино чоп шудан ё не гуфтам чоп шудан хайр гуфтан не баъд бибинед бузургии инсона гуфтан ки аз ҳамин байни ҳамино кадомаш барои шумо беҳтарин аст ман ҳамун ҳозир мехонам шумо инҷо шинед ман як дастхата нишон додам гуфтам ҳамин шиштам ҳамуна хондан ва фурсат ва мулоҳиза хондан бале агар медиданд ки дар эҷодиёти дар ҳамин гирӯдори ҷавоне ё марде як чизаки оташаке ҳаст дастгирӣ мекарданд мешуд ки аз байни ино баъзеҳо ба эътимоди устод масалан то охир хидмат кардан наметонистам мувофиқи эътимоди устод лекин ҳамин раҳмати бурҳон ғаниям ки дар ҳаҷви мо бисёр як устод буд урум кӯзодам сорбонам ин маҳруб бобоҷонам баҳром фирӯзам муҳиддин хоҷаевам юсуф акобировам абдулҳамид самадам ҳамаи инҳо аз мактабу маҳфилу аз суҳбату аз шуштихези устод гузаштаанд. шахсиятҳои наҷибу инсонигарии фазлиддин муҳаммадиев зиёданд. ҳар як суҳбату маслиҳату роҳнамоии устод бароям азиз асту ҳеҷ фаромӯш намешавад, мегӯяд абдулҳамид самадов. медонед чи корое ки устод фазлиддин муҳаммадиев мекарданд ғайри чашмдош буданд. фарз кем ҳамчун он солҳо барои китобат чоп шавад аз иттифоқи нависандаҳо нома мебурдӣ, нома иҷозатнома ва муаллим ҳамун номаро медоданд. мисол ки ба нашриёти маориф буд ё ки нашриёти адиб маориф ирфон он солҳо ҳамин як сол ду сол мегузарад аз ёд мисол бинед муаллим ҳамина фаромӯш намекунад ҳамун китобтон чоп шуд ё не. як бор китоби ман ҳамин хел шуд дар нашриёти ирфон бояд ба нақша нагирифтанд баъд аз сари падар як китоб як қисса ба ҳикояҳо муаллим рафта аз ҳамун нашриёт худшон ҳамун китоба гирифта дар нашриёти ба нақшаи чопи нашриёти маориф гузаронданд ки ҳамин китоб дер чоп мешавад интизор ин ҳамин хел бинед ин кӣ мекунад ин кора ҳамин хел бай будан ин на танҳо дар ҳаққи ман дар ҳаққи бисёр нависандаҳои мо муаллим ҳамин кора карда ё ин ки дар маҷаллаи садои шаҳр масалан як қиссаро мехонанд як романа мехонанд як ҳикоя мехонанд ҳамуна пайгир мекунанд ки ҳамун тақдираш чӣ шуд чоп мешавад ё не ёрдам каҳанд дар кор ки чоп шавад як кор каҳанд дар кор албатта чизи шоистая ҳеҷ вақт чизе ки хому ба адабиёт нозебанда аст ҳеҷ вақт муаллим уна дастгирӣ намекард.
فضلی محمدیف خصوصا در آفریدن سیمای انسان خصلت قهرمان‌ها به همتا بود. این است که در ایجاد نثر پسیخولوژی موفقیت پیدا کرد. از سوی دیگر فضلی محمدیف به موضوعهای دست زد که در خور هر زمانند. مرحله‌های صفتا نوی ایجادی در ادبیات این یا خلق و ملت از ظهور شخصیت‌های بزرگ ادبی معلوم می‌شود. یک با ظهور فضل محمدیف در ادبیات سال‌های پنجم بعداً تکامل ایجادیات به سال‌های 60 و 70 رسید و در سال 80 علاقه وی سبک خاصه چه مکتب خاصه ادبی رو باز کرد، یعنی صاحب مکتب بود. ادیبان صاحب مکتب انگشت شمار هستند، یعنی به شمول استاد عینی، به شمول استاد ساتیم نوزاده، به شمول استاد میرزا ترسونزاده در نظم و قناعت راهشان شد بود و دیگرها. فضل محمدیف در نسل بدیعی یعنی در سالهای 60 و 70 مکتب خاصی ایجادی و سبک و اسلوبی بسیار ویژه هنری با وجود آورد. این یک نوع چیز بود، این یک نوع نوگانی در ادبیات. هدفش رو آوردن به سرنوشت انسان بود و عالم باطنی انسان بود. اینا در ادب شناسی جهانی مثلا چیز میگویند، رویه روانشناختی میگویند، یعنی تاثیرهای پسیخولوژی عمیق، یعنی رو آوردن به عالم باطنی انسان، به زد و خوردها، به گیرودارها و گیرومانهای فکری انسان، رو آوردن به احتیاجات باطنی انسان، عقلانی انسان، یعنی رو آوردن به عالم درونی انسان. از همه کار مشکل در ادبیات این آفریدن انسان است، خاراکتر آفریدن است و این چیز شروع شد گفتم از همون زمان و استاد بودن در این، چون که اون کس هر کاری که میکردن کوشش میکردن که در سطح بلند کنن، در سطح بلند اون کس بجبرن، یعنی که انسان مثلا حکایه‌هاشون ببینید، هم خیابان نادر، هم روزی مرگ استاد عاقل، مثلا هم دعوا، هم مثال یک شبی دراز، مثال در راه جاگا، مثلا یک حکایه‌های بسیار، همه همونا در ذات خودش تماما با یکدیگرش تفاوت ندارد. همه اونا انسان‌های تازه‌اند در اثراشون. هم چی در دیوی که میآید بعد این پلاتای کنجکی تماما تحولات تازه در رمان‌نویسی ما، هم از جهت حجم، هم از جهت گیرمان و آفریدن قهرمان‌های بسیار عجایب، نثر پسیخولوژی با تعبیر ادبیات شناسای ما و عموما. و بعد این ورتا شاهی یپان ببینید، یعنی انسان با حرف کلان، انسان باید در مرکز توجه جامعه باشد و همین انسان است که جامعه رو پیش میبرد. این نقطه نظری محمدی همینطور اگر منطقا خلاصه کنم، همین انسان است که توسط او جامعه صفتاً نو می شود، تجدید می شود، رو به کمالات می نهد و غیره و کذا. البته از همین نقطه نظر رمان پلاتای کنجکی یکی از بهترین رمان‌های اخلاقی و پسیخولوژی و اجتماعی است. فضل‌الدین محمدیف گفتن که بیماری به آدم پند میدهد. کی گفته میتواند که چخل پند میدهد؟ آدم چخل میشود در وقت بیماری؟ مرحمت. فضل‌الدین محمدیف در رمان خود قید کرده است که وقتی که آدم بیمار می شود وی به او پند می دهد. مثلا وقتی آدم بیمار می شود می تواند بسیار دشمنان خودش را ببخشد و او می تواند باز بر روزهای صحتی خود یاد کند، یعنی که وقتی او صحت است نمی تواند، وقتی که وی صحت است به قدر صحتی خودش نمی رسد. یک مثال آورده میتونید که ابراهیم جان کی به قدر سلامتی اینقدر سخت رسید؟ وقتی به ابراهیم جان یک دوربین آوردند و او از نزد تیرزه همان پلاتا و تمام اطراف شهر نظر کرد و فهمید که و دید که چطور شهر ما زیبا شده است و به خود گفت که اگر که من صحت شده از اینجا برایم، تمام انسان هایی که به من بدی کردن همه آنها را میبخشم. گفته از دل میگذرانید و همینطور زیبایی های شهر خود را با توسط آن دوربین میدید. ببینید که حتی وقتی که ترالیفوس رو دید،
حتی خواست که آرزو کرد که صحت باشد به این ترالبوس سوار شده از کوچه گذرد. چقدر که آدم کسلی اون وزنین‌تر باشد همون قدر یعنی به قدر صحتی خود میرسد. و اینجا دیدی روانشناختی استاد محمدیف خیلی برجسته ظاهر می شود. یعنی تصویرهای تحلیلی پسیخولوژی بسیار عمیق. اینجا من فکر میکنم که یک مانندی بسیار جالب با نویسنده بسیار مشهوری فرانسوی گیدی ماپاسان خیلی مانند است. و هم اونچنان تصویرهایی داشت که رو با عالمی برای اون موضوع چی نبود، مهم نبود. برای اون موضوع مهم نبود. برای محمدیف هم موضوع در جای اول نمیستند. بسیار ادیبان هستند که به خاطر موضوع اثر ایجاد میکنند. این جای وی نیست. اما برای این قبیل ادیبان نمایان، ادیبان برجسته و ادیبان با هنر و توانمند از نگاه سبک و اسلوب و قلم خاص، برای اونها مسئله های داخلی مهم است. ایده ها مهم است. تصور کنید که مثلا امروز من پویستی بزرگی استاد محمدیف که رمان است در آن دنیا رو یا قصه حج اکبر در آن دنیا قصه حج اکبر رو میخونم با امروزه حج روی و حج کردن و رفتار حاجیان مقایسه کرده به خودم میگویم که اگر هرچی در همون زمان باعثی گپ و کلاچه هم شد این پویست، من بگم که محمدیف از 1000 یکتاش رو نگفته بودن، کم گفته بودن در حقی انسان هایی که مثلا ایمان ندارند و خود را آدمی با ایمان وانمود میکنند. محمدیف از این جهت عموما میدونید من به این معتقدم، هرچند که گونه اندیشه ها هستند، موسیقی خوب، تئاتر خوب، کتاب خوب انسان رو حتما بهتر میکند. اگر در وجود همون انسان غریزه بد غلبه نکرده باشد، انسان رو بهتر میکند و همون چیزی که در باطن انسان هست جهت‌های بد حتی اون رو پخش میکند. برای همینم ادبیات خصوص نثر بسیار دامنه‌دار، نثری که تقدیر انسان رو در مرکزی اثر میگذارد بسیار مهم بود. ایجادات این ادیب پرکار دامنه‌دار بوده، از حکایه و اوچرک و فیلمنامه تا پوست و رمان‌های زیاده را در بر میگیرد. متخصصان برانند که هنوز هم تحقیق ایجادات فضلی محمدیف تا اندازه‌ای در کاری بر مانده نشده است، زیرا جنبه اخلاقی اثرهای ادیب شهرتیار خیلی بلند است. بوجی که همین یک نویسنده زبردست، یک نویسنده صاحب مکتب، یک نویسنده که ادبیات تاجیک رو در اون زمان در جامعه شوروی به عرصه اتفاق برآورد و توسط ایجادات محمدیف خواننده‌های منطقه‌های زیادی ترجمه‌هایش ادبیات ملی ما رو اعتراف کردن، شناختن. بوجی این فضل محمدیف تا حال به طور جدی موردی پژوهش قرار نگرفته است. البته بعضی پهلوهای آثاری او رو استادان سخن، منقدان، مثلا استاد عبدالخالق نبوی، مثلا مرحوم جورخان بقازاده، خداینظر اسدزاده، شمس‌الدین صالح، دیگر ادبیاتشناسان ما البته موردی پژوهش قرار دادند، اما این از بر قطره‌ای گفتن ممکن است. تنها همین تاثیرهای پسیخولوژی محمدی خودش بسیار یک چیزی مهم است که این باید که همون طبیعت ایجادی محمدی در اونجا روشن نمایان میشد و باید مورد آموزش قرار گرفت. گومانیسم محمدی، پهلوهای دیگری سبک هنری محمدی، ساختاری نقل در آثار محمدی و دیگر مسائل خیلی زیاد است. دیگر چیز با من کمتر تاثیر میکند که من فکر میکنم
محققای ما حالی در خصوص محمدیف کم گفتن. تحقیق ایجادات محمدیف کم به نظر می رسد. نه فقط تحقیق ایجادات محمدیف، ما باید این رو تنگ گیریم. ما کی بودن و چه خدمت کردنی بزرگهای رو به مثل استاد عینی که یک کوی بزرگن، یا اولوزاده، یا فضلالدین محمدیف، یا لوی شیرازی، حالی به درجه باید و شاید نرساندیم، یا میرزا ترسنزاده و غیره. متاسفانه در روزگار این ادیب خوشبیان و انسان شریف فاجعه رخ داد که اهل جامعه از آن غمگین شد. از جانب یک گروه اوباشان و جوانان ناآگاه وحشیانه در افتادن و با ضربه کارد هجوم نمودن به او و ادبیاتشناس جورخان بقازاده نفرتی همه را آورد. ولی میگویند که در همان زمان و در مرافعه سعودی نیز انسانیگری فضلالدین محمدی بلند بود. متاسفانه همین خیلی یک چیز پیش اومد. این سرنوشت، یک سرنوشت، آدم از سرنوشت گذشت گرفته نمیتواند. هر خیل باها میتونی، نه هر خیل چی میکنه، همین خیل چیز حادثه ها پیش اومد. من در زندگیشون در طبابت خانه در چیز معلم به عیادتشون رفته بودم. اون وقتی که دستشون دوکه پیش بود و در گردنشون آویزان بود و بعدتر در سودی همون ویاشون هم در سوداشون هم اشتراک کردم، همون با همون گروه اوباشا که معلم چی کردن. بسیار در همون جا هم فضلالدین محمدی، استاد فضلالدین محمدی همچون نویسنده بسیار قوی و برجسته بودن. مثلا یک همون اوباش سوال دادن وقتی سود ده، مرافعه ده، گفتن که شما گویید، معلم پرسیدن شما گویید که تگمه من چه رنگ داشت؟ معلم گفتن که من با تگمه من با چشم آدم کار دارم. جواب ببینید، گفتن که من نگاه تو، چشم تو در یادم است، نگاه گرگوار تو و چشم تو در یاد من است. اینا فضلالدین محمدی و خیلی جواب دادن و خیلی البته اونا دانسته بود ندانسته بود، هر قاتلی که هر کسی که فرض کردیم با استعداد ملت خودش به نویسنده است، شاعر است، اهل هنر است، به یک انسان اهل ملت خودش جاهلانه دست میزند، اون جاهل است، یعنی که حیوان طبیعت است. او دیگر چیزی بهای دیگر ندارد که ملتش مثلا امروزی ملتش، آینده ملتش یک استعداد بزرگ محروم سازد. فضلالدین محمدی چهرهش نقطه ادبیات، شخصی حلیم و مهربان و قدرشناس بود. میخواست دائما به همه یاردم خود را رساند. هر نفری که او را میشناسد پیش از همه از دستگیری و قدرشناسی هایش با صمیمیت یادآوری میکند. در ما کم به قدر اینا رسیدیم. من فکر میکنم که به قدر محمدی ما خیلی کم رسیدیم. من به نزدیکی به خواهشی ادبیات سند به یک کاری مشغول بودم، با مقایسه رمن نادر دنبالچه و فضلالدین محمدی فعالیت کنجکی و این چیز رو چاپ کردن. در 3 شماره ادبیات سند چاپ کرد. من کوشش کردم که همین رو تحقیق کنم، کی نوشتن، کی نوشته است، کی پیش دستی کرده است، کی در این موضوع بالا دست بوده است. البته محمدی بود، لیکن رهبریتی همان وقتی گرجستان توانست که شهرتی دنبالچه رو خیلی بلند بردارد، اما در ما همین گونه دستگیری نبود. هرچند محمدی یک انسانی بودن که خودشان برای خودشان هیچ کوشش نمیکردن. بسیار گپ و کلاش‌های زیادی پیدا شد که این یک نوع همانندی و یک نوع چیز دارد، تأثیری از همون رمان مشهور نادر دنبالچه قانون ابدیت دارد که حالا که فضلالدین محمدی خیلی پیشتر از قانون ابدیت نادر دنبالچه این اثر رو نوشت. یک نویسنده، یک ترجمان بسیار چی داشتیم، الکساندر شوکالو، اوکراینا. الکساندر شوکالو در دانشگاه آموزگاری سمرقند تحصیل کردگی بود و زبان تاجیکی را آموخته بود و همین شوکالو، الکساندر شوکالو بارها به تاجیکستان آمد رفت داشت
ба муаллим бисёр наздик буданд. Фазлиддин Муҳаммадиев ҳангоми сафаршон ба Киев назди раиси шаҳри Киев дуромада барои анами Шокало хона гирифт дод. Хона гирифт дод. Ман дар он хона як шаб ду шаб будам дар маркази Киев. хуб тақдир ин хел шуд. Шокало чӣ хизмат кард? Шокало ки ҳам фолклори моро, ҳам адабиёти классикии моро, ҳам намунаҳои адабиёти муосири моро тарҷима кард буд. Шокало рамани палатаи кунҷакира барои хизматша гардонад ба устод Фазлиддин Муҳаммадиев ҳам ба украинӣ тарҷима кард, ҳам ба русӣ тарҷима карда дар ду ҷилдаи маълим дар художественная литература ин нашриёти баландтарини даврони советӣ дар ду ҷилд чиз чоп кард. ин яъне баъд аз хизмати устод, баъди хизмати устод, баъди марги устод ин кора кард. Бибинед ин чӣ қадар вай ба воситаи телефон чӣ қадар гирья кард, чӣ қадар чӣ кард ки ман баъди падарам ин талафоти бузург буд барои ман, на танҳо барои он ки вай барои ман хона гирифт, балки бузургтарин истеъдод буд вай. Воқеан дар радифи Муҳаммадиев, дар радифи бузургтарин истеъдодҳои ҳамо ҳамсини солаш Нодар Думбазе, Чингиз Айтматов, масалан Тутюник, нависандаҳои бисёр бузурги ҳамун давра, мисол Матеосян, ҳамун кадом ҳамун воҳё гиред дар радифи ан ҳамино меистод. дӯстону пайвандону наздикон, ҳамкорону шогирдон ва албатта доираи васеъи хонандагону алоқамандони адабиёт пайваста аз ин адиби соҳибзавқу тавоно ба некӣ ёд мекунанд. дар ҳар суҳбату маҳфил ҳамоише сухан аз боби Фазлиддин Муҳаммадиев равад, ӯро ҳамчун шахси хушсӯҳбат, зиндадил маҳфилҳоро ёд мекунанду зикр менамоянд ки ҳамеша ҷояш холист. ҷойу ҳамеша дар муҳити адабии мо холӣ аст. мо вақте ки як маҳфил мегзаронем, вақте ки сари як масъалаи масалан наср ё ин ки як масъалаи дигар баҳс мекунем, ҳамеша дар ҳамон ҳолат нарасидани Фазлиддин Муҳаммадиев эҳсос мекунем ки ҳамин хеле як пири адабиёт, як раҳнамои бузурги адабиёт аз сари мо рафтааст. ва аз ҷиҳати дигар ман шахсан ман ва ҳамсолҳои ман, дӯстои ҳамқалаи ман, мо худмона хушбахт ҳисоб мекунем ки бо ҳамин хеле як инсони бузург, нависандаи бузург каму беш ҳусни ҳамнишинӣ доштем, каму беш шогирд агар кас рӯҳшон моя қабул кунад, каму беш мо кӯшиш кардем ки аз суҳбатҳошон, аз маслиҳатҳошон, аз дарсҳои адабии он кас каму беш баҳра гирем ва он чизе ки имрӯз менависем дар ҳама ҳолат пеши рӯмон устод Фазлиддин Муҳаммадиев аст. ман ҳамин чанд сол шуд аз рафтани устод, аз 30 сол гузашт. рӯзе нест ки ман ёд накунам устод. ҳамин устод дар кӯчаҳои Душанбе, дар Тоҷикистон, дар иттифоқи нависандагон намерасанд. мегуфтанд ки ҳеҷ вақт ҳеҷ кас ба дурӯғ гуфтан мумкин не. умри дурӯғ кӯтоҳ аст. манам ҳамина мағзи сарам ба ҷо кардагӣ ҳеҷ вақт дурӯғ намегӯям. Муҳаммадиев мо бояд пайваста ёд кунем, ҳамеша ёд кунем. вақте ки мо ҳар асари муаллим, ҳам мақолаи муаллима, чизе ки мехонем, пеши назари мо ҳамеша акси он кас меяд, чеҳраи бисёр нурониш мебияд, ҳамин чеҳраи нуронӣ, пур аз нур ва дили бисёр пок, соф, бузурги Фазлиддин Муҳаммадиевро эҳсос мекунем. умуман мақоми Муҳаммадиев, ҷои навиштаҳои Муҳаммадиев алоҳида аст. گفتار من وصل تو دل جوتر یا شیرهای نغز من هجر تو دل سوستر یا ناله های زار من هجر تو دل سوستر یا ناله های زار من یارم دم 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 دم
dum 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 dum